మేము ಇದಕ್ಕಾలని ಮುಬಾರಾತ ಗುಳೆ ಗೊತ್ತೊಂದು ತಯಾರು ಕುರೇಫಾವ ವಿಡಿಯೋ ಪ್ರೆಸೆಂಟೇಷನ್ ಬಲವಲವ بسم الله الرحمن الرحيم إن هذا القرآن يهدي للتي هي أقوم ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا ಲಾಮಸಿಲ್ ಲಾಮು ಅತೊಲ್ ಕುರುವಾನ್ ಕಿಯೊಮುಗೆ ಬಾರವನ್ ಮುಬಾರಾತಕಿ ಹತ್ತುಮ್ಮತಿ ಅತೊಲ್ ಕೌನ್ಸಿಲುಂ ಇಂತಿಜಾಮ್ ಕೊಗ್ಗೆನ್ ಅತೊಲ್ ಸ್ಕೂಲ್ ಮದರ್ಸಾ ಪ್ರೀ ಸ್ಕೂಲ್ ಕ್ಲಬ್ ಜಮಿಯಾ ಜಮಾತಕ ಹುಳುವಾಲಾಗೆನ್ ಅತೊಲ್ ಫೆಂವರ್ಗ ಬಾವಾ ಮುಬಾರಾತೆ ಲಾಮಸಿಲ್ ಲಾಮು ಅತೊಲ್ ಕುರುವಾ ಮುಬಾರಾತ್ಗೆ ಮಕ್ಸದಕಿ ಕಿಯವಾ ಕುದಿಂಗೆ ಹಿತ್ತಕ್ಕ ಕೀರಿತು ಗುರುವಾನ ಲೋಬ್ ಜಸ್ಸಾ ಗುರುವಾನ್ ಕಿಯೊಮುಗೆ ಫಣ್ಣು ಆಲಾಕ ದಿರುವಾ ಕೀರಿತು ಗುರುವಾನ್ ಹಿತ್ತಸ್ ಕುರುಮಾ ತಜ್ವೀದ್ ಮಗ ಗುರುವಾನ್ ಕಿಯೊಮಾ ಹಿವ್ವರ್ ದಿನುಮಾ ಕೀರಿತ ಕುರುವಾನ್ ರಕ್ಕಾತೆರಿ ಕುರುಮ ಮಸ್ಸೆಕ್ಕೆ ಕುರುಮ ದೀನಿ ಹೇಲುಂತೆರಿಕಂ ಇತುರು ಕುರುಮ ಬಾರ ಎಳುಮ ಕೌಮಿ ಮುಬಾರತ್ ತೊಕ್ಕ ವಾದ ಕುರೆವೆ ಫೆಂವರ್ಗೆ ಕುದಿನ್ ಉಫೆದ್ದುಮ ಸ್ಕೂಲ್ ದರಿವರುಂಗೆ ಮೆದುಗ ಎಕ್ವೆರಿಕಂ ಆಲಾ ಕುರುಮ ಕಾರಿನ ಹಾಫಿಜಂ ಉಫೆದ್ದುಮ ಬಾರ ಎಳುಮ ಹಿವ್ವರ್ದಿನು ಲಾಮಸಿಲ್ ಲಾಮ ಅತಳು ಗುರುವಾನ್ ಕಿಯೊಮ್ಗೆ ಬಾರವಣ ಮುಬಾರಾತುಗ ಇಸ್ದು ಸ್ಕೂಲ್ ಇಸ್ದು ಕಲಾದು ಸ್ಕೂಲ್ ದಂಬಿದು ಸ್ಕೂಲ್ ಲಾಮತಳು ಮದರ್ಸಾ ಇಹದ್ದು ಸ್ಕೂಲ್ ಹಮದ್ ಸ್ಕೂಲ್ ಮುಕುರಿಮಗು ಸ್ಕೂಲ್ ಲಾಮತಳ್ ತಾಲೀಮಿ ಮರ್ಕಜ್ ಮಾಮೆಂದು ಸ್ಕೂಲ್ ಹಿತದು ಸ್ಕೂಲ್ ಕುಣಹಂದು ಸ್ಕೂಲ್ ಅದಿ ಮಾವಶ ಸ್ಕೂಲುಂ ಬ್ಯಾವೆರಿವೆಫಾವು ಮಕಿ ಮುಬಾರಾತಲ್ಲಿಬೆ ಇತುರು ಫುರಿಯಂ ಕಮೆ ಮೀಗೆ ಇತುರುಂ ಮುಅಸ್ಸಸಾತಕ್ಕೆ ಬ್ಯಾಗ ಮರ್ಕಜುಲ್ ಗುರುವಾನ್ ವಲ್ ಬಯಾನ್ ವಣಿ ಬ್ಯಾವೆರಿವೆಫ ಮಿಯಹರ್ಗೆ ಮುಬಾರಾತುಗ ವಾದ ಕುರಾಣಿ ಜುಮ್ಲ ಸತೇಕ್ ಸಾಳಿಸ್ ಹಬ್ಯಾವೆರಿಂ ಎಯಿ ಬಲಾಗೆನ್ ಕಿಯೊಮ್ಗೆ ಬ್ಯಾ ಸತೇಕ ಹತರು ಬ್ಯಾವೆರಿನ್ನ ಹಿತತಸ್ ಕೊಗ್ಗೆನ್ ಕಿಯೊಮ್ಗೆ ಬ್ಯಾ ಸಾಳಿಸ್ ದೆ ಬ್ಯಾವೆರಿನ್ ಮುಬಾರೆ ಹುಳುವಾಲೇಫಾವಣಿ ದೆಬ್ಬಯಕ ಎಯಿ ಸ್ಕೂಲ್ ತಕ್ಕೆ ಬಯ ಮುಅಸ್ಸಸ ತಕ್ಕೆ ಬ್ಯಾ ಸ್ಕೂಲ್ ತಕ್ಕೆ ಬ್ಯಾ ಹುಳುವಾಲೇಫಾವಣಿ ಮಿನಿಸ್ಟ್ರಿ ಆಫ್ ಎಡ್ಯುಕೇಷನ್ಗ ರಿಜಿಸ್ಟ್ರಿ ಕೊಫಾವ ಲಾಮ್ ಅತಳು ಸ್ಕೂಲ್ ಮದರ್ಸಾ ತಕ್ಕೆ ಫೌಂಡೇಶನ್ ಸ್ಟೇಜುಂ ಫೆಶಿಗೆನ್ ಕೀ ಸ್ಟೇಜ್ ಫಹಕ ದೆಮತ್ ದರಿವರುನ್ನ ಮುಅಸ್ಸಸಾ ತಕ್ಕೆ ಬ್ಯಾ ಹುಳುವಾಲೇಫಾವಣಿ ಕಮಾ ಬೆಹೆ ಇದಾರಾಯಗ್ಗ ಉಂಗಣ್ಣ ದಿನುಮ ರಿಜಿಸ್ಟ್ರಿ ಕೊಫಾವ ತಂತನ ಇಸ್ಲಾಂ ದೀನ ಖಿದುಮೆಕ್ ಕುರುಂ ಎಫರಾತೆಕ್ಕೆ ಮಕ್ಸದ್ ತಕ್ಕೆ ತೆರೆಗ ಹಿಮೆನೆ ಕ್ಲಬ್ ಜಮಿಯಾ ಜಮಾತಕ ಮುಬಾರಾತುಗ ಇನ್ಸಾಫ್ ಕುರವೆ ಮ್ಯಾಗಂಡು ದಾಯಿರಾತ ಮುಬಾರಾತುಗ ಕೊಮ್ಮೆ ಬ್ಯಾವೆರೆಯಕ ಕುರವೇಣಿ ದೆಸುವಾಲ್ ಕೊಮ್ಮೆ ಸುವಾಲಕ ಲಿಬೇಣಿ ಗಿನವೆಗೆನ್ ಫನ್ಸಾಸ್ ಮಾರ್ಕ್ಸ್ ಮುಬಾರಾತುಗ ಇನ್ಸಾಫ್ ಕುರವೆ ಮ್ಯಾಗಂಡು ದಾಯಿರಾತ ನುಬಲಾ ಕಿಯೊಮುಗೆ ಗೊಫಿ ಲಹುಣು ಜಲಿ ಫಸ್ತೊಳಸ್ ಮಾರ್ಕ್ಸ್ ಲಹುಣು ಹಫಿ ವಿಹಿ ಮಾರ್ಕ್ಸ್ ಅಡಾರಾಗು ಅದಿ ಫಸಾಹ ವಿಹಿ ಮಾರ್ಕ್ಸ್ ಬಲಾಗೆನ್ ಕಿಯೊಮುಗೆ ಗೊಫಿ ಲಹುಣು ಜಲಿ ಫನ್ಸಾಸ್ ಮಾರ್ಕ್ಸ್ ಲಹುಣು ಹಫಿ ತಿರೀಸ್ ಮಾರ್ಕ್ಸ್ ಅಡಾರಾಗು ಅದಿ ಫಸಾಹ ವಿಹಿ ಮಾರ್ಕ್ಸ್ ಮುಬಾರಾತುಗೆ ಆಂಬಯ ಸ್ಕೂಲ್ ತಕ್ಕೆ ಬ್ಯಾಂಕ್ ವಣಹೊವಾ ಮಿಂಗಂಡುತ ಎವ್ವಣ ದೆವಣ ಅದಿ ತಿಂವಣ ಮುಅಸ್ಸಸ ಮಿವಣ ಹೊವಾಣಿ ಮುಬಾರಾತುಗೆ ದಗೊಫೀಗ ಬ್ಯಾವೆರಿವೆ ಕೊಮ್ಮೆ ಮುಅಸ್ಸಸಾಗ ಬ್ಯಾವೆರಿವಾನ್ ಫುರ್ಸತ್ ದೀಫಾವಾ ಎಮ್ಮೆ ಮತಿ ಅದದಲ್ಲಿ ಬೇ ಜುಮ್ಲಾ ಮಾರ್ಕ್ಸ್ ಬಾರ ಇಂಗೆಲ್ಲಾಗೆ ನಿಕುಣ ನತೀಜಾ ಬಲಾಗೆನ್ ಎವ್ವಣ ಮುಅಸ್ಸಸಾ ಖಂಡೆಳಿಫಾವಾ ಇನಾಮ್ ಲಿಬೇಣಿ ಮುಬಾರಾತುಗೆ ದಗೊಫೀಗ ಬ್ಯಾವೆರಿವೆ ಅಡ್ಡಿಯ ಫಸ್ ಇನ್ಸತ್ತ ಮಾರ್ಕ್ಸ್ ಹಾಸಿಲ್ ಕುರೇಫಾವಾ ನಮ ದೇವಣ ಮುಅಸ್ಸಸಾ ಖಂಡೆಳಿಫಾವಾ ಇನಾಮ್ ಲಿಬೇಣಿ ಮುಬಾರಾತುಗೆ ದಗೊಫೀಗ ಬ್ಯಾವೆರಿವೆ ಅಡ್ಡಿಯ ಇನ್ಸತ್ತ ಮಾರ್ಕ್ಸ್ ಹಾಸಿಲ್ ಕುರೇಫಾವಾ ನಮ ತಿಮ್ಮಣ ಮುಅಸ್ಸಸಾ ಖಂಡೆಳಿಫಾವಾ ಇನಾಮ್ ಲಿಬೇಣಿ ಮುಬಾರಾತುಗೆ ದೆಗೊಫೀಗ ಬ್ಯಾವೆರಿವೆ ಹದ್ದಿಹ ಫಸ್ ಇನ್ಸತ್ತ ಮಾರ್ಕ್ಸ್ ಹಾಸಿಲ್ ಕುರೇಫಾವಾ ನಮ ಎವ್ವನ ಬ್ಯಾವೆರಿಯ ಖಂಡೆಳಿಫಾವಾ ಇನಾಮ್ ಲಿಬೇಣಿ ಅಡ್ಡಿಹ ಫಸ್ ಇನ್ಸತ್ತ ಮಾರ್ಕ್ಸ್ ಅವರ ಮತಿ ಮಾರ್ಕ್ಸ್ ಲಿಬೆ ಫರಾತಕ್ಕೆ ತೆರೆ ಎಮ್ಮೆ ಮತಿ ಮಾರ್ಕ್ಸ್ ಲಿಬುನು ಫರಾತ ದೆವನ ಬ್ಯಾವೆರಿಯ ಖಂಡೆಳಿಫಾವಾ ಇನಾಮ್ ಲಿಬೇಣಿ ಅಡ್ಡಿಹ ಇನ್ಸತ್ತ ಮಾರ್ಕ್ಸ್ ಅವರ ಮತಿ ಮಾರ್ಕ್ಸ್ ಲಿಬಫಾವಾ ಫರಾತಕ್ಕೆ ತೆರೆ ಎವ್ವಣ ಹೋವಣು ಫರಾಫಿಯವ ದೆನ್ ಎಮ್ಮೆ ಮತಿ ಮಾರ್ಕ್ಸ್ ಲಿಬುನು ಫರಾತ ತಿಂವಣ ಹೋವಣು ಬ್ಯಾವೆರಿಯ ಖಂಡೆಳಿಫಾವಾ ಇನಾಮ್ ಲಿಬೇಣಿ ಹದ್ದಿಹ ಫಸ್ ಇನ್ಸತ್ತ ಮಾರ್ಕ್ಸ್ ಅವರ ಮತಿ ಮಾರ್ಕ್ಸ್ ಲಿಬೆ ಫರಾತಕ್ಕೆ ತೆರೆ ದೆವಣ ಹೋವಣು ಫರಾಫಿಯವ ದೆನ್ ಎಮ್ಮೆ ಮತಿ ಮಾರ್ಕ್ಸ್ ಲಿಬುನು ಫರಾತ
ವಣತಕ ಅಣ್ಣ ಬ್ಯಾವೆರಿಯ ಖಂಡೇಳುಮುಗ ಎಬ್ಬෑವೆರಿಯ ಕವರೆಗಿನ ಬ್ಯಾವೆರಿನ್ನ ಎವ್ವರ ಮಾರ್ಕ್ಸ್ ಲಿಬಿಫಾವಾಣಮ ಫುರತಮ ಬಲಾಣಿ ಲಹುಣು ಜಲಿಯ ಮಿ ಬ್ಯಾಂಗ್ ಎವ್ವರು ಎಜ್ಜನಮ ದೆಂ ಬಲಾಣಿ ಲಹುಣು ಹಫಿಯ ಮಿ ಬಯಬ್ಬಲ ಮಿ ಬ್ಯಾಂಗ್ ಎವ್ವರು ಎಜ್ಜನಮ ಫಸಾಹಾಗೆ ಬಯಬ್ಬಲ ಮಿ ಬ್ಯಾಂಗ್ ಎಮ್ಮೆ ಮತಿ ಮಾರ್ಕ್ಸ್ ಲಿಬಿಫಾವಾ ಫರಾತಕ ವಣಲಿಬೇನ್ ಸ್ಕೂಲ್ ತಕ್ಕೆ ಬ್ಯಾನ್ ವಣ ಹೊವಾಣಿ ದೆಗೊಫಿಂಕುರೆ ಕೊಮ್ಮೆ ಸ್ಟೇಜಕುಂ ಎವ್ವಣ ದೆವಣ ಅದಿ ತಿಮ್ಮಣ ಮುಅಸ್ಸಸಾತೊಕ್ಕೆ ಬ್ಯಾನ್ ವಣ ಹೊವಾಣಿ ದೆಗೊಫಿಗಾ ಬ್ಯಾವೆರಿವಿ ಕೊಮ್ಮೆ ಬಯಕುಂ ಎವ್ವಣ ದೆವಣ ಅದಿ ತಿಮ್ಮಣ ಮುಳಿ ಮುಬಾರಾತುಂ ಎವ್ವಣ ದೆವಣ ತಿಮ್ಮಣ ಬ್ಯಾವೆರಿಯಾ ಅದಿ ಮುಳಿ ಮುಬಾರಾತುಂ ಎವ್ವಣ ದೆವಣ ತಿಮ್ಮಣ ಮುಅಸ್ಸಸಾ ಅತಳು ಮುಬಾರಾತುಂ ಗೌಮಿ ಮುಬಾರಾತ ಬ್ಯಾವೆರಿಂ ಹೊವಾಣಿ ದೆಗೊಫಿಂಕುರೆ ಕೊಮ್ಮೆ ಗೊಪ್ಪೆಗ್ಗಾ ಹಿಮಿನೆ ಫೌಂಡೇಶನ್ ಅದಿ ಕೀ ಸ್ಟೇಜಕುಂ ದೆ ಬ್ಯಾವೆರಿ ಮುಬಾರಾತುಗೆ ಬ್ಯಾವೆರಿಂಗೆ ಕಿಯೋಮ ಇನ್ಸಾಫ್ ಕೊದ್ದೆವ್ವಾಣಿ ಅಲ್ಗಾರಿ ಮೂಸಾ ಅಹ್ಮದ್ ಅಲ್ಗಾರಿ ಅಬ್ದುಲ್ ಜಲೀಲ್ ಇಸ್ಮಾಯಿಲ್ ಅಲ್ಗಾರಿ ಅಬ್ದುಲ್ಲಾ ಮಜೀದ್ ಮೂಸಾ ಲಾಮಸಿಲ್ ಲಾಮ ಅತಳು ಗುರುವಾನ್ ಕಿಯೋಮ್ಗೆ ಬಾರವಣ ಮುಬಾರಾತಕಿ ಕಾಮಿಯಾಬು ಮುಬಾರಾತಕವುಮ ಎದೆ ಮಿ ಮುಬಾರ ರಾವಾ ಇಂತಿಜಾಮ್ ಕುರುಮುಗ ಎಹಿ ತೆರಿಕಂ ಫೋರ್ ಕೊದ್ದೆವ್ವಾ ಎಮ್ಮೆಹಾ ಫರಾತಕ ಲೋಯ್ ಬಾಯಕು ಶುಕುರ್ ದಣ್ಣವ ಹುರಿಹಾ ಬ್ಯಾವೆರಿನ್ನ ಕಾಮಿಯಾಬಿಯ ಎದೆ ಮುಬಾರತ್ಗೆ ಕಿಯವುಂ ಅಡೋಸವ ಮಾಲವ ವಡಾಗಣ್ಣವ ಬೇಫ್ರೊನ್ನ ಮಿಯದ್ವೆಸ್ ಕೂಪನ್ ದೂಕ್ರಮಂಗೆನ್ ದಾನಿ ವಾಹಕ ದಣ್ಣವಂ ಗುರುವತುಂ ಹೊಯ ವಡಾಗಣ್ಣವ ತಿಂ ಫರಾತಕ ಎಂಐ ಕಾಲೇಜ್ಗೆ ಫರಾತುಂ ಹದಿಯಾ ಕುರವ್ವ ಸ್ಯಾಮ್ಸಂಗ್ ಗ್ಯಾಲಕ್ಸಿ 6s ಟ್ಯಾಬ್ಲೆಟ್ ಅಲ್ಲಿ ವಡಾಗಣ್ಣವ ಮಿ ಗುರುವತು ಒನ್ನಾಣಿ ಮುಬಾರತ್ಗೆ ಕಿಯವುಂ ನಿಮ್ಮು ಬಿಸ್ಮಿಲ್ಲಾಹಿರ್ರಹಮಾನಿರ್ರಹೀಮ್ ಅಸ್ಸಲಾಮು ಅಲೈಕುಂ ಲಾಮಸಿಲ್ಲಾಮ್ ಅತಳು ಗುರುವಾನ್ ಕಿಯವುಮಗೆ ಬಾರವಣ ಮುಬಾರ ದುರಾ ಗಾತುಂ ಬಲ್ಲವುಮಗೆಂದವಾ ಎಮ್ಮೆಹಾ ಬೇಫುರ್ನ ಮರ್ಹಬಾ ದನ್ನಬಂ ಮಿದಂ ಫಳೀಗೆ ಎಮ್ಮೆ ಫುರತಮ ಬ್ಯಾವರಿಯ ಗುತುಂ ಕಿಯವಾಣಿ ರಿಕ್ಸ್ ಬಿಂತ್ ಇಸ್ಹಾಗ್ ಇದ್ರೀಸ್ ಲಾಮ್ ದಮಿದು ಸ್ಕೂಲ್ ಫೌಂಡೇಶನ್ ಸ್ಟೇಜ್ ಬಲಾಗೆನ್ ಕಿಯವುಮಗೆ ಬ್ಯಾಂಕ್ ನಿಮೇ ಕೊಳು ಅಸ್ಸಲಾಮು ಅಲೈಕುಂ ಎಮ್ಮೆಹಾ ಬೇಫುಳುಂಗೆ ಸಮಾಲ್ ಕಮಟ್ಟಕ ದನ್ನವಾಲಂ ಬಲಾಯನ್ ಕಿಯವುಮಗೆ ದರಿವರುಂ ಕಿಯೋಮುಗೆ ಎಂದಾಯರುಗ ಆಂಬುಗ ತೆಗ್ಗ ಲಹಣು ಜಲೀಗೆ ಕುತ್ತಕಂ ಫಂಡಿಯಾರುಂ ಇಶಾರಾತೆ ನುಕುರಾಣೆ එහෙම්වීම එවාහක හුරිහා බේෆුණුගේ සමාල් කමට්ටක දන්නම් දරිවරුන්ගේ තොබියත එක්ගොතන් දරිවරුන් කියවුම් පණ්ඩියාරුන් දූකොල්ලා प्रथम सवाल नंबर 1 दे सवाल नंबर 2 1
ورتم سؤال صفحة نمبر فسته كان وجه تينين فجر سورة هوانا آية فشاق أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تعليل بلاغ كيا إنجه كيا سورة النوم سورة النوت وأرسل عليهم طيرا أبابيل أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألم تر كيف فعل ربك ألم تر كيف فعل ربك بأصحاب ذكر كي ألم ترى كيف فعل ربك ألم تر كيف فعل ربك دون سؤال بسم الله الرحمن الرحيم والفجر وليال عشر الذي ينقل ظهرك والشفع والوتر والليل إذا يسر هل في ذلك لقسم لذي حجر ألم تر كيف فعل ربك بعاد إرم ذات العماد التي لم يخلق مثلها في البلاد وثمود الذين جابوا الصخر بالواد وفرعون ذي الأوتاد الذين طغوا في البلاد فأكثروا فيها الفساد فصب عليهم ربك صوت عذاب إن ربك لبالمرصاد صدق الله العظيم صدق الله العظيم
Then Kiavani Aishat Ishav Ibrahim Lam Mawar School Foundation Stage Balagen Kiyomuge Bang Nime Kolo. سوال එකකුන් තිනෙන් සුවල් දෙකකුන් හයි प्रथम सवाल صفحة नंबर फसते कनु अधिहा हतरिंग बलद सूरतुगे हतरवण आयत फशाक أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد خلقنا الإنسان في كبد أيحسب أن لن يقدر عليه أحد يقول أهلكت مالا لبدا أيحسب أن لم يره أحد ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين فلاقتحم العقبة وما أدراك ما العقبة فك رقبة أو إطعام في يوم ذي مسغبة يتيما ذا مقربة أو مسكينا ذا متربة. देवण सवाल صفحة नंबर फसते का अड्डिया तिंग इंफितार सूरत के फसवन आयत फशाक أعوذ بالله من الشيطان الرجيم علمت نفس ما قدمت وأخرت يا أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين كراما كاتبين يعلمون ما تفعلون إن الأبرار لفي نعيم وإن الفجار لفي جحيم يصلونها يوم الدين وما هم عنها بغائبين. صدق الله العظيم. صدق الله العظيم. Then Kiavani Isha Azim La Mawar School Foundation Stage Balagen Kiyomuge Bang Nime Kolo.
سوال එකකුම් පහේ سوال දෙකකුම් හතරේ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كلا لما يقض ما أمره فلينظر الإنسان إلى طعامه أنا صببنا الماء صبا ثم شققنا الأرض شقا فأنبتنا فيها حبا وعنبا وقلبا وزيتونا ونخلا وحدائق غلبا وفاكهة وأبا متاعا لكم ولأنعامكم فإذا جاءت الصاخة يوم يفر المرء من أخيه وأمه وأبيه وصاحبته وبنيه لكل امرئ منهم يومئذ شأن يغنيه وجوه يومئذ مسفرة දෙවන සුවාල් صفحة نمبر 590 බුරූජ් සූරා ෆෂාගේ किया ईशा किया सदक़ल्लाहुल अज़ीम ಮುಬಾರತ್ಗೆ ಕಿಯವಂ ಅಡೋ ಸವ ಮಾಲಮ ವಡಾಗನ್ನವ ಬೇಪುರನ ಮಿಯದುವೆಸ್ ಕೋಪನ್ ದೂಕುರುಂ ಕುರಿಯಗೆಂದೆ ವೇನೆ ಗುರತಂ ಹೊಯ್ ವಡಾಗನ್ನವ ಕಿಂ ಫರಾತಕ ಎಂಐ ಕಾಲೇಜಿಕ ಫರಾತಂ ಹದಿಯಾ ಕುರವ ಸ್ಯಾಮ್ಸಂಗ್ ಗ್ಯಾಲಕ್ಸಿ 6s ಟ್ಯಾಬ್ಲೆಟ್ ಅಲ್ಲಿ ವಡಾಗನ್ನವಾನೆ ಮಿಗುರತ್ ಲುಂಗೊನ್ನಾಣಿ ಮುಬಾರತ್ಗೆ ಕಿಯವಂ ನಿಮ್ಮು මිහා හිසාබන් දෙන් අල්ගොන් මෙන් ගෙනිස් දේනී කී ස්ටේජ් එකෙක්ගේ දරිවරුන්ගේ කියවොන් එමෙ ප්‍රථම කියවාණි මුහම්මද් ඊතන් අහ්මද් මූසා ලාමිස් දු ස්කූල් කී ස්ටේජ් එකේ බලාගෙන් කියවමු නිමේ කොළු
سوال එකකුන් සතාර සුවල් දෙකකුන් එකේ प्रथम सवाल صفحة नंबर 55 मुनाफिकून सूरत गणवाना है Bismillahirrahmanirrahim. Ya ayyuhalladzina amanu la tulhikum amwalukum wala auladukum an zikrillah wa man yaf'al zalika faulaika humul khasirun wa anfiqu mimma razaqnakum min qabli an ya'tiya ahadakumul mautu fayaqula rabbi laula akhartani illa ajalin qaribin fa asaddaqa wa ankum min salihin walan yuakhirallahu nafsan idza jaa ajalulaha wallahu khabirum bima ta'malun. देवण सवाल صفحة नंबर 55 मुल्क सूरत के अव्वल आयतुम फशाएगी Bismillahirrahmanirrahim. Takadu tamayyazu minal ghayr kullama ulqiya fiha fawjun sa'alahum khazanatuha alam ya'tikun nadhir qalu bala qad ja'ana nadhirun fakazzabna wa qulna ma nazzalallahu min syai'in antum illa fi dhalalin kabir wa qalu law kunna nasma'u aw na'qilu ma kunna fi ashabis sa'ir fa'atarafu bidhanbihim fasuhqan li ashabis sa'ir. Innal ladzina yakhshawna rabbakum bil ghaibi lahum maghfiratun wa ajrun kabir. Sadaqallahul azim.
Den kiyawani havva Jena bint Nazim lam Davido school ki stage eke imbalagen kiyamuge bang nime kolu سوال එකකුන් එකෙන් سوال දෙකකුන් 17 प्रथम सवाल صفحة नंबर 41 मुजादला सूरह फशागी أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قد سمع الله قول التي تجادلك في زوجها وتشتكي إلى الله والله سميع تهاوركما إن الله سميع البصير الذي يظاهرون منكم من نسائهم ما هن أمهاتهم إنهم أمهاتهم إلا اللائي ولدنكم وإنهم ليقولون منكرا من القول وزورا وإن الله لعفو غفور الذي يظاهرون منكم من نسائهم ثم يعودون لما قالوا فتحرير رقبه من قبل وأن يتماسا දෙවන සුවල් صفحة نمبر فصتේ kahajjiheke نوح سورة के 25 आयत फशागी بسم الله الرحمن الرحيم مما
كيف وسنا لان كيف كيف صدق الله العظيم. صدق الله العليم. දැන් කියවනේ යූසුෆ් සීන් මුහම්මද් ලාම් දඹිදෝ ස්කූල් කී ස්ටේජ් එකේ බලාගෙන් කියමුගේ බෑන් පෙෂේ කොළු سوال एक कुंतिने सवाल दे कुंदी है සුවාව නම්බර් 2 කුන් කිහා වරකේ තෝ දෙන්නේවි सवाल दे कुन सतारा सवाल दे कुन दी है सतारा नु दी है प्रथम सवाल सफ़हा नंबर 7 बकरा सूरत के 40 फसलन आए أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واستعينوا بالصبر والصلاة وإنها لكبيرة إلا على الخاشعين الذين يظنون أنهم ملاقو ربهم وأنهم إليه راجعون يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم وأني فضلتكم على العالمين واتقوا يوما لا تجزي نفس عن نفس شيئا ولا يقبل منها شفاعة ولا يؤخذ منها عدل ولا هم ينصرون देवण सवाल सफ़हा नंबर 17 बकरा सूरत के 2 फसल तिम्बनाए बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम क़ौलुम मअरूफ़ुन वमग़फ़िरतुन ख़ैरुम मिन सदक़ातिन यतबउहा अज़्ज़ा
والله غني حليم. يا أيها الذين آمنوا لا تبطلوا صدقاتكم بالمن والأذى كالذي ينفق ماله رئاء الناس ولا يؤمن بالله واليوم الآخر فمثله كمثل صفوان عليه تراب فأصابه وابل فتركه صلدا لا يقدرون على شيء مما كسبوا والله لا يهدي القوم الكافرين. صدق الله العظيم. صدق الله العليم. දැන් කියවන්නේ සුකන් බින් හසන් ශිෆාස් ලාමාවර් ස්කූල් කී ස්ටේජ් එකේ බලකින් කියවම් ගබෑ නිමේ කොළ سوال 1 12 سوال 2 13 प्रथम سوال صفحة نمبر 65 جمعة سورة فشاقي. بسم الله الرحمن الرحيم. يسبح لله ما في السماوات وما في الأرض الملك القدوس العزيز الحكيم. هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمه الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. وآخرين منهم لما يلحقوا بهم وهو العزيز الحكيم. ذلك فضل الله يؤتيه من يشاء والله ذو الفضل العظيم. දෙවන සුවාල්
صفحة نمبر فستة كفستر سنوي معاجد سورة کے 22 آيات فشاك. أعوذ بالله من الشيطان الرجيم إلا المصلين الذين هم على صلاتهم دائمون والذين في أموالهم حق معلوم للسائل والمحروم والذين يصدقون بيوم الدين والذين هم من عذاب ربهم مشفقون إن عذاب ربهم غير مأمون والذين هم لفروجهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنه غير ملومين. صدق الله العظيم. صدق الله العظيم. දෙන් කියවාඩි මෝසා ශියම් ලාමාවර්ස්කෝ කී ස්ටේජ් එකේ බලාගෙන් කියවමගේ බෑන් නිමේ කොළු سوال 1 کو 11 سوال 2 کو 7 فرتم سوال صفحة نمبر فستة كفنساسته صف سورة هون آيات فشاي. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ قال عيسى ابن مريم يا بني إسرائيل إني رسول الله إليكم مصدقا لما بين يدي من التوراة ومبشرا برسول يأتي من بعد اسمه أحمد. فلما جاءهم بالبينات قالوا هذا سحر مبين. ومن أظلم ممن افترى على الله الكذب وهو يدعى
متم نورهم ولو كره الكافرون. देवण सवाल صفحة نمبر 5 का فصل 17 ولم سورة هيبون آيات فشاي. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن ربك هو أعلم بمن ضل عن سبيله وهو أعلم بالمهتدين. فلا تطع المكذبين. ودوا لو تدهن فيدهنون. ولا تطع كل حلاف مهين. هماز مشاء بنميم. مناع للخير معتد أثير. عتل بعد ذلك زنيم. أن كان ذا مال وبنين. إذا تتلى عليه آياتنا قال أساطير الأولين. صدق الله العظيم. දෙන් කියවාණී අහමද් අලියන් ලාමහිත දෝ ස්කූල් කී ස්ටේජ් එකේ බලාගෙන් කියමුගේ බෑන් ෆිෂේ කොළු مو بشيك الين سوال نمبر 1 كن هاتك سوال نمبر 2 كن تينك سورة مسوال صفحة نمبر 11 بقرة سورة के हज्जिया फसबना आयतुम फशाएग أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أفتطمعون أن يؤمنوا لكم وقد كان فريق منهم
وقد كان فريق منهم يسمعون كلام الله ثم يحرفونه من بعد ما عقلوه وهم يعلمون وإذا لقوا الذين آمنوا قالوا آمنا وإذا خلا بعضهم إلى بعض قالوا أتحدثونهم بما فتح الله عليكم ليحاجوكم به عند ربكم أفلا تعقلون. දෙවන සුවාල් صفحة نمبر 16 بقرة سورة قصته كديوان آيات فشاك. أعوذ بالله من الشيطان الرجيم. وأقيموا الصلاة وآتوا الزكاة وما تقدموا لأنفسكم من خير تجدوه عند الله إن الله بما تعملون بصير. وقالوا لن يدخل الجنة إلا من كان هودا أو نصارى تلك أمانيهم قل هاتوا برهانكم إن كنتم صادقين. بلى من أسلم وجهه لله وهو محسن فله أجره عند ربه ولا خوف عليهم ولا هم يحزنون. صدق الله العظيم. දෙන් කියවණී දීප් බින්ත් අහමද් ශරීෆ් ලාම හිතදු ස්කූල් කී ස්ටේජ් එකේ බලාගින් කියමුගේ බෑන් පෙෂේ කොළු
سوال එකකුන් 10න් سوال දෙකකුන් 4න් فرتم سوال صفحة نمبر 34 بقرة سورة ستة فصل سناية بسم الله الرحمن الرحيم إلا الذين تابوا وأصلحوا وبينوا فأولئك أتوب عليهم وأنا التواب الرحيم إن الذين كفروا وهم كفار أولئك عليهم لعنة الله والملائكة والناس أجمعين خالدين فيها لا يخفف عنهم العذاب ولا هم ينظرون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم أعوذ بالله من الشيطان الرجيم شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصمه ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون صدق الله العظيم
දැන් කියවාණී ඊෂ් ආදම් අහ්මද් ලාමිස්දු කලාදු ස්කූල් කී ස්ටේජ් එකේ බලාගෙන් කියවමුගේ බෑන් නිමේ කොළ प्रथम सवाल नंबर 1 कुन दी है सवाल नंबर 2 कुन दे प्रथम सवाल सफ़हा नंबर फसते का फंसा से के सफ़ सूरत के तिमना है أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله فشاك فشانك كبر مقتا عند الله أن تقولوا ما لا تفعلون إن الله يحب الذين يقاتلون في سبيله صفا كأنهم بنيان مرصوص وإذ قال موسى لقومه يا قوم لم تؤذونني وقد تعلمون أني رسول الله إليكم فلما زاغوا أزاغ الله قلوبهم والله لا يهدي القوم الفاسقين. देवण सवाल सफ़ा नंबर फसते का फस्तल देख मुल्क सूरत के 21 आयतम फशाक أعوذ بالله من الشيطان الرجيم أمن هذا الذي يرزقكم إن أمسك رزقه بل لجوا في عتو ونفور أفمن يمشي مكبا على وجهه أهدى أمن يمشي سويا على صراط مستقيم قل هو
السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون قل هو الذي ذرأكم في الأرض وإليه تحشرون ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين قل إنما العلم عند الله وإنما أنا نذير مبين صدق الله العظيم. දෙන් කියවාණී අයිෂත් සුහා බින්ත් අහ්මද් අරීෆ් ලාම් කුණහන්දු ස්කූල් කී ස්ටේජ් එකේ බලාගෙන් කියවමුගේ බෑන් පෙෂේ කොළු سوال එකකුන් හයෙක් සුවල් දෙකුන් දෙක් فرتم سوال صفحة نمبر 11 بقرة سورة هدية مناية فشاقي. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فقلنا اضربوه ببعضها كذلك يحيي الله الموتى ويريكم آياته لعلكم تعقلون ثم قست قلوبكم من بعد ذلك فهي كالحجارة أو أشد قسوة وإن من الحجارة لما يتفجر منه الأنهار وإن منها لما يشقق فيخرج منه الماء وإن منها لما يهبط من خشية الله وما الله بغافل عما تعملون. දෙවන සුවාල් صفحة نمبر 27 بقرة سورة 7 هدية أبناء. أعوذ
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم القصاص في القتل، الحر بالحر والعبد بالعبد والأنثى بالأنثى، فمن عفي له من أخيه شيء فاتباع بالمعروف وأداء إليه بإحسان، ذلك تخفيف من ربكم ورحمة، فمن اعتدى بعد ذلك فله عذاب أليم. ولكم في القصاص حياة يا أولي الألباب لعلكم تتقون. صدق الله العليم. Din Kiavani Fatmat Malak bint Abdul Mufid Lam Kunahandu School Key Stage Eke Balagin Kiyomuge Bank Peshe Kolu. سوال نمبر 1 کم فهیک سوال نمبر 2 کم بس فهیک प्रथम सवाल सफ़हा नंबर 11 बकरा सूरत के हज्य वनाया। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قالوا ادع لنا ربك يبين لنا ما هي إن البقرة تشابه علينا وإنا إن شاء الله لمهتدون. قال إن
وإذ قاتلتم فإذ قاتلتم نفسا فادارأتم فيها والله مخرج ما كنتم تكتمون. දෙවන සුවාල් සෆ්හා නම්බර් 29 බකරා සූරතුගේ සතේ එක අඩ්ඩී හනුවවනාය. أعوذ بالله من الشيطان الرجيم. يسألونك عن الأهلة قل هي مواقيت للناس والحج وليس البر بأن تأتوا البيوت من ظهورها ولكن البر من اتقى وأتوا البيوت من أبوابها واتقوا الله لعلكم تفلحون. وقاتلوا في سبيل الله الذين يقاتلونكم ولا تعتدوا إن الله لا يحب المعتدين. صدق الله العليم. Din කියවani ආයා බින්ත අස්වහර ආදම් ලාමා මින්දු ස්කූල් කී ස්ටේජ් එකේ බලගෙන් කියවමුගේ බෑන් නිමේ කොළු සුවාල් එකකුන් අශෙක් ආයා लेकिन सवाल है कि
سؤال එකකුන් අශෙක් සුවාල් දෙකකුන් තිනේ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قد كانت لكم أسوة حسنة في إبراهيم والذين معه إذ قالوا لقومهم إنا براء منكم ومما تعبدون من دون الله كفرنا بكم وبدا بيننا وبينكم العداوة والبغضاء أبدا حتى تؤمنوا بالله وحده إلا قول إبراهيم لأبيه لأستغفرن لك وما أملك لك من الله من شيء ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير ربنا لا تجعلنا فتنة للذين كفروا واغفر لنا ربنا إنك أنت العزيز الحكيم. دون السؤال صفحة نمبر فستيك فستل سترك قلم سورة فشاق. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم نون والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإنك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عليم فستبصر ويبصرون بأيكم المفتون إن ربك هو أعلم بمن ضل عن سبيله وهو أعلم بالمهتدين فلا تطع المكذبين ودوا لو تدهن فيدهنون ولا تطع كل حلاف مهين. صدق الله العليم. ಮುಬಾರತ್ಗೆ ಕಿಯವಂ ಅಳ್ಗುಣ ಮಿಹಾ ಹಿಸಾಬು ಮೆದು ಖಂಡಾಲಾನಿ ಅಸುರ ನಮಾದ ವಕ್ತ ಅಸುರ ನಮಾದ ಫಹು ಕಿಯವಂ ಪೆಶೇನಿ ತಿಂಗಡಿ ತಿರಿ ಹುಕ
افضل هيك كمك